سان توهان ان کي اوڪي ڪندو. هاڻي هتي آپشن توهان کي نظر اچي پيو ڊائونلوڊنگ جو، توهان هن کي اوڪي ڪندو ته هي سافٽويئر توهان جو ڊائونلوڊ ٿي ويندو. هي مان توهان کي ڊائونلوڊ ڪري ڏيکاريان پيو هي سافٽويئر يوني سافٽ پيٽرن. هاڻي هتي ننڍڙو آپشن توهان کي هيٺ نظر ايندو، توهان هن کي ڊائونلوڊ تي هڻندو ته هي سافٽويئر توهان جو جيڪو آهي ڊائونلوڊ شروع ٿي ويندو. هي ڊائونلوڊ ٿيڻ شروع ٿي ويندو پوء توهان هن کي انسٽال ڪندو ته بآساني پنهنجي موبائل ۾ توهان استعمال ڪري سگهو ٿا. هن تي جيڪي به توهان جا وڊيو هوندا سڀ بآساني توهان ڊائونلوڊ ڪري پنهنجي ڏسي سگهو ٿا. مون وٽ ڇو ته اڳ ۾ انسٽال ٿيل آهي ته مان توهان کي ڏيکاريان پيو ان جو سسٽم. اي فرينڊ هي آهي سنيپ ٽيوب ڏاڍو زبردست سافٽويئر آهي، توهان هن کي بآساني استعمال ڪري سگهو ٿا ۽ هر وڊيو توهان پنهنجي ڊائونلوڊ ڪري سگهو ٿا. هتون جهڙي به حساب سان وڊيو هونديون يوٽيوب جون هونديون فيسبوڪ جون سڀ توهان هن تي آرام سان ڊائونلوڊ ڪري سگهو ٿا. ٺيڪ آهي فرينڊ اها هئي اسان جي وڊيو توهان کي اگر وڊيو پسند آئي آهي ته اسان جي چينل کي ضرور سبسڪرائب ڪجو نيڪسٽ وري ٻي ڪنهن وڊيو ۾ توهان سان ملنداسين اوڪي.